وش اتکے بلوچ ساچ ءِ چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ہستے وش ءُ سلامت باتے۔ مرچی ما شمارا سروز ءِ ہرک ءِ دنتان کنگ ءُ آئی ءِ برگ ءُ تراشگ ءُ پلگارگ ءُ سہی کنگ ءِ طریقہ ءَ پیش داریں۔ ءُ اے درگت ءَ گوں ما ساڑی انت واجہ استاد پرید بلوچ۔ پرید بلوچ مرچی باندا شمارا سروز ءِ دراہیں تہرانی بابت ءَ یک یک ءَ سرپدی دئیگ انت۔ پہ گیشیں معلومداری ءِ واستہ بلوچ ساچ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن ات ءُ کلیں تامراں بچار ات، الما شمارا سروز ءِ بابت ءَ جوانیں سرپدی دیگ بیت۔ ءُ ما انشاءاللہ کوشش کنیں کہ سروز ءِ دراہیں تہرانی بابت ءَ تفصیلی بزاں گپ ءُ تران بکنیں ءُ یک یک ءَ شمارا سوج ءُ سر بکنیں۔ بیائے ما شما چاریں نوں پرید بلوچ ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وسیلہ کہ گونی خروک بریں۔ خروک وچی وسیلہ برگ بنت۔ اشر میں ارے موئی۔ ارے موئی۔ اے ارے موئی چہ یک تیغے ادا سوار بوت۔ بارگیں تیغے۔ نو اشی بے حالت پچ بوت، اشی موئی ارے، ارے موئی۔ اے ارے موئی روحی ایشی سوار بوت، بے حالت، اے دندانہ بالائے بے۔ دندانہ کہ بالا بوتے، نو کمکی چو فشار دے۔ شیپ تہ ایشی جاہ کپیت، پشاری دے بندئی ءَ۔ بندئی ءَ شل مہ بوت۔ اگر شل ہم بوت، دندانہ پروشیت، دندانیان ایشی وت پروشیت، از قات بوت، کاٹ بوت۔ نہ سفت سفت، متوسطی بندے۔ وقت کہ بس ایت، چو کمکی فشار دے، دوئیں پیچان سفت کنے۔ نوں راحت وتی خروک برے۔ دگہ بجوز از اے ارہ، گوں اے دبگرے ہمے ڈبک ہست ایں، گرجئی ڈبک یا اے کمپوتی، یک ڈبکی ایر دبگرے، اشرا ہم در یاریں، گوں قیچی ءَ چنیں۔ یکیں لبئی را راسی کنے، وقت کہ چتش گوں سنگ پریس تیزی کنے، گوشی برگ بو، بلے سخت و گناہی، باز سخت و۔ سخت و، و ازکانی حق دست زخمی بکن، دست ببرے، بلے شی ساندار نہیں چیزیں۔ اگر ہر دو سے پاس خرک برے، گوئی وسیلہ برے۔ امید کنن کہ اللہ رب العزت تمام واجہان سلامت بکن۔ شمئی دوستدار فرید بلوچ از شہرستان سراوان۔ رحیم گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ اے در مورد ہروک ءِ بورک انت۔ زمانے کہ ہروک پیتے ہروک ءَ بورے، اے ہروک چونکا بورگ ءَ بو۔ باید نباید چو راس ایر بو خروک۔ خب؟ نباید راس ایر بو، یعنی نباید بے حالتی بورے۔ اگر بے حالتی بورے، گڑا آسیم کہ ادا سر خروک سوار بین، آرا پروشیں، بعد یک کمکے چو کجی کنے، یک ذرہ چو کجب۔ کجب بوت، اولی کین ادا اشی بام، اے بام بریں، بے حالت۔ بام بریں، بام زیدگران برزتر و کمکے، یعنی بخاطر شی کہ وشتر جواب دن، ادا یک کمکے باز جہل نہ رویں۔ پدا دوبارہ آئیں اے لاپسیم۔ مثلاً یعنی اے اولی لاپسیم۔ اے اولی لاپسیم۔ پدا یعنی اے دومی لاپسیم۔ فاصلہ اش ہم باز، باز نہ کنیں۔ مثلاً کہ بگوشیں کہ باز ببینت فاصلہ، نباید فاصلہ باز ببینت۔ پدا سیمی لاپسیم۔ تمام یعنی در یک خط برگ بے، خرک پچہ چون ایرو، کمکے اینک سر پوست رو چون سوار بوت، بہ ہمیں حالت قرار دیں۔ پدا یعنی اشی بریں۔ خب۔ نو الان یک دگہ منتہ یا آخری یو، اشی آخری یو بریں۔ نو پدا چون کنے اے قسمت، اے جاگہ کہ ادانو آ چاریں سیم ٹپ کجا رسیت، ٹپ سیم یک ادا بریں، یک جہلتر بریں۔ تے لہتے سروز بالا جواب دن ٹپ، تے لہتے جہل جواب دن۔ پدا ادا روت ہم یک زرکے یا کمکے چی کنے، اے جاہ روت وش کنے۔ ادا ہما سیم زیل کجا یے، ادا نی برین۔ ادا ہم اے گور ٹپیں یا پینگوک دو دانکیں، چہ لہت سروزاں دو دانکیں، چہ لہت سروزاں یکیں۔ نو اے طریقہ ہرک برتیں۔ چہ دندانانی چون برتیں، یک دست تمیز۔ اگر اے ہرک بہ اے حالت چو گرگ ببو کہ اے وہدی چش بریں، گڑا تئی سروز ہم دو خرابکاری کن، ہم یک پوس پاٹینیت، ہم یک دندانانی پرشین۔ امید کناں کہ اے کلیپ مورد پسند قرار بگریت و واجہ ہم بتواننت، اگر کہ ہرکش ہست دنتاکانی را و بتوانیں بریں۔ ادا ایشی کہ اے کلیپان ما ایر کنیں، بہ خاطر ایشی کہ مئے بلوچ قوم بتواننت وتی کارا وت انجام بدیں۔ آ جاہ کہ استاد نے، دگہ برای یک ہرک برتنے نگران و پریشان مبیں۔ و دعا کنیں کہ اللہ رب العزت تمام بلوچ قوم صحت و سلامتی بدنت و بین بلوچ قوم اللہ پاک اتفاق و اتحاد ایجاد بکن۔ من شمئے خدمت گزاراں از شہرستان سراوان فرید بلوچ۔ اللہ گنجیں رحمتان باہوٹ۔